اپا خونه همی اپا مقصد هر کس چند که میتوند کمک کنم و بیرون مونده جای خوب نیست. همش غلطیدگی خونه و همه دیولو من خونه میگوی جای گریه داده نه حالا نه گلیمو چی دارم دیگه 97-98% پیشلاق همه خیلی ضرر جدی دیده نه جای خوب نیست بیچاره همه در قدی را در بیرونو خوب میکنن روزه و باید عذاب انجا آدمو را گرفتگی هر کسی که چند قدره که میتوند کمک کردن این مردم دست یوری دراز کنیم اولش با مهاجران سلام و همتون السلام علیکم مردم و خاران گرامی خوب هستین سلامت هستین ان شاء الله الله حفظتون کنه مردم و خاران گرامی از هر یک شما خواهش میکنم لایک کامنتاری و همین اورا چی قدر میتونید با دیگران روان کنید به خاطر الله چخیلی که میدونیم در تاجیکستان 2 بار زمین لرزه شد و در همین زمین لرزه مسجدها به حد زیاد آسیب دیدگی است و احتیاج به کمک ما و شما دارند ما قطعیشون صحبت کردیم حقیقتا احتیاج دارند احتیاج به کمک ما و شما مردم و خاران گرامی بیاید در همین ماه شریف رمضان کی چی قدر میتوند 100 روبل 500 روبل 1000 روبل قدرت بتوانید به خاطر الله بیا در این ماه شریف رمضان پهلوی آنهایی که حقیقتا آسیب دیدگی هستند و احتیاج به کمک ما و شما دارند پهلوشون باشیم برادران و خاران گرامی نمره کارتر میمونم کی چی قدر میتونه کمک رساند سلام علیکم مردم مهاجر مردم خیرخواه از شما احترامانه خواهش زمین لرزه‌ای که روز 23 مارس سال 2023 در نوبت کوهستان مسجد رخ داد مردم به همین روز به همین احوال گرفتار شدند خونه‌ها هم خیلی بلندبار شده یعنی جای خوب نیست جای نانخوری جای اوقاتخوری در این ماه مبارک شریف رمضان جا ندارن مردم زندگی کنند از شما احترامانه خواهش هر کسی که چند قدره که میتوند کمک کردن این مردم دست یاری دراز کنید اولش به مهاجران سلام و همتون به همه مردم مهنتکش همه مردمی که خیر میکنن خیرخواه هستن احترامانه خواهش همین مردم در تنهایی نمونید هر چیزی که میتونین چند قدرت دارین همین چیزا کمک کنین پول است ما مثال اون چیز ساختمان هست خوراک هست چیزی که باشد مردم در وضعیت وضعی قرار دارن احترامانه خواهش حالا باز یک خونه دیگه اومده این باز ضررش زیادتر نه که در درون این خونه گشتن در حقیقت به حد خطرناکه که ممکن یکم شود مقصد این خونه را از شما خیلی نبینید که خونه دیوالش داره مثال از ما خطر این من خیلی غلطیده بیرون رفته که دیوال اوجه یک طرفش نیست جای خوب نداره نه این اپا خونه همی اپا مقصد هر کس چند که میتوند کمک کنم و بیرون مونده جای خوب نیست همش غلطیدگی خونه و همه دیولو من خونه میگوی جای گریه داده نه حالا نه گلیمو چی دارم دیگه خونه ها زیر مقصد استقامت کردن به حد خطرناک دیگه فقط همین مردم کمک کردن در کار که همین خونه را جمع کنن مثال حداقل یک خونگیشون کنیم زندگیشون ادامه میدن در همین نوع کوهستان مسجد در تاریخ چند سالینش یکمین مرتبه همه خیلی واقعا رخ داده مردم در یکمین مرتبه در همین روزها گرفتار شدگن دیگه خودشون
мақсад чӣ кор кунанд намедонанд. ҷойи хоб надоранд. ҳозир дар ин моҳи муборак ҷое нест ки саҳар рӯза гиранд, шаб ҳама хел. бисёр мардум ҷойи хоб кинаи ҳамаш ин беруну манам хел дегчӯҳо мондам ҷойи авқот кинем. хел ҷо дар мошино дар техникаҳо хоб вазъият безеб. ягон мақсад бисёри зарар, чорвоам зарар дидагиям. мана гово ҳама дар тай чизо мондан мардан инсона. вазъияти мардум беҳад вазмина. орам дар ҳамин заминларза мисол аз даст рафт. чорвому зарар дид, чанд тав гову мол ҳама мурданд. фақат аз шумо хоҳиш, апао, хоҳаро, акао, бародаро, чанд қадаре метонед дасти кӯмак дароз кунед ба ҳамин мардум. дар сари чанд сол якум маротиба ҷойҳое ки нонпазӣ ҳамаш дар ҳамин заминларза осеб дидагианд. чакдонҳо ҳама хел ҷойи нонпазӣ ҳам нест, ҳама хароб шуда. бардом ва хоҳроне ки худшон мехоҳанд рафта кӯмак кардан ба хотири Аллоҳ бетараф набошед. онҳое ки тиҷорати худтон надоранд рафта аз ҳолшон бохабар шавед ва кӯмаки худтонро бирасонед. ба хотири Аллоҳ аз ҳар якта шумо хоҳиш мекунам бовар кунед ҳолшон беҳад зиёд безеб аст, дар ҳолати нохуб қарор доранд. Аллоҳ нигабонтон боша. номурои картамондагӣ аст. ба хотири Аллоҳ кӯмак кунед дар моҳи шарифи рамазон. рамазон муборак шавад бародарон ва хоҳрони гиромӣ.